Pour moi, monsieur l'entraîneur Belmadi, il a fait un grand match, malgré c'est le début. Mais pour moi, l'équipe nationale avec Belmadi, elle va faire une bonne continuité et elle va réussir. Et je remercie le coach de Belmadi. Il est courageux, c'est un bon entraîneur, il est efficace. Et j'espère que la fédération, elle laisse Belmadi faire son travail. Il a eu du courage, Khoya El Aziz. هذاك ما كان عندك في السوق يسمى يحوس على الواجد يحوس على الواجد شي الواجد هذا ما عندنا حنايا لي جوار الواجدين لازم يكون عنده ان اسبري بروفيسيونيل هكذا برك هذا ما كان ما حاجه اخرى مام لو تيران ضرهم بزاف اداء اللاعبين نقول لك ما فارس ما عجبنيش محرز ما عجبنيش عجبني بونجاح يباطي شويه ما كانش ما عندناش يعني يسمى ان فون جو مازال Pour une équipe qui a des joueurs, mais la bouche m'a battu, mais classe. Ah bah, c'est un bon retour des Fenech. Moyen dans des conditions très difficiles, avec une heure et demie de retard ou deux heures, je ne sais plus. Puis bah, on espère un match gagnant le prochain contre le Bénin. Il y a du boulot, mais bon, il faut laisser du crédit à Belmadi. Je pense qu'à l'avenir, il va faire de belles choses. Même si c'était très difficile, c'était très compliqué. Alors, il y a une bonne rentrée de Feghouli Slimani, j'ai bien aimé. Et après, bon, bah, il a laissé un peu de la nouveauté. Là. J'ai vu le défenseur Fares. Un peu juste, mais il faut laisser la place. Belmadi خدم وجلازه عنده ثلاث ايام عنده تروا سيونس معاه ومع لي جوار تاعو ماشي حاجه كبيره امبوسيبل يعني يبين لك مع سيرتو البارح هو ديجا هو نورمالمون لعب في لافريك يعرف لافريك لعب بزاف في لافريك مع ليك ناسيونال مي تاع البارح هذيك جيت يعني جات ثانيك ترقص يعني ما كانش يسنى في هذيك الحاله بل الجوار قاعد دي بروفيسيونال النتيجه مليح مليح للدزاير ربحوا نقطه بالخوف بقدايه وزادوا الصطاد ماشي مليح على كل حال كانوا يلعبوا بشغل بره باص الصطاد كان عيان طالع البالون يهبط شفتوا ابراهيم يدير كورنا الهبطه بزاف وعلى كل حال بالماضي عنده بالماضي شخصيه كبيره ونقدر نقول الجمهور بالماضي ويمشي على سيره حالي لوزيتش باسكو حالي لوزيتش نقول لك المباراه الاولى كانت مع غومبيا ولعبوها في غومبيا وزاد عنده دار في نتيجه ربح غومبيا تما حالي لوزيتش على كل حال بصح يمشي سيره جاب حالي لوزيتش في سيره صعبه كان جا لقى المنتخب فاشل جاب ملاعبين جاب كدا يحب يعاود يطلع المنتخب بالماضي على السيره تاعو عاود جاب لي جوار عاود ريكيبيرا لي جوار ريكيبيرا حليش ريكيبيرا فيغولي ريكيبيرا مبولحي اللي عنده شحال ما لعبش البالون وعلى كل حال شرفنا بالماضي وعنده شخصيه كبيره وراح يروح معنا بعيد